دبني ماجي غزارست برقت قت قت دبني ماجي است دبني ماجي است برقت رزق ديوان نماجي غزارست رزق ديوان مگر آ گئی برقت بیا گئی بیا برقت یہ بوزو برقت کیا گئی تو بیا برقت کیا گئی یہ گس نواش یار یہ تی بوزو واشان حضور علیہ السلام سوس اخ مدرسہ چلن درسگاہ تاتس ونن اصحاب صف تم ایس ستت یار غریب تم ایس طالب علم سٹوڈنٹ ستت تاجدار اوس پانے پڑھناون درسگاہ یا بیمار ستن یار تاجدار دولت پڑھناون رات کیت پڑھناون جن ساتن ٹائم یور جن ساتن پڑھناون مگر دار العلوم مدرسہ زندگی چھ مدرسہ زندگی ائی ٹی پر چھ یمن گڑا چھکھن چن پاتن یم اس غریب گڑا چھکن پات نہیں یم اس در گزر کر ہا ائی کی دو چھ ابو ہریرا یہ چھ تاجدار سن درس بوک اخ سٹوڈنٹ ابو ہریرا یہ چھ طالب علم تاجدار سن یہ چھ سٹوڈنٹ تاجدار اس ائی کی دو چھ درس گاز مس ہے بچلج واریا بچلج تو بچلج واریا برکت کیا گئی تو بے برکتی کیا گئی بچلج واریا یہ دپن وای میانہ خدایا بچلج واریا وین کس کھینا وین کس چینا یہ تو چھن درسگاہس مز کان چیز وین کیا کر دن چھنا سلا یپ صاحب کے بار نیر نماز وائت پیٹھی روز بہ دیو کہ دپم خر اچھا بہ دپس ملج یہ کس ونان ابو ہریرا نکل گیا یہاں جڑ وادی پر سبحان اللہ یا وادی پر بیاور دبن کرن انتظار تام درا و پر یار گار وادی وادی درا ابو بکر صدیق بند میں سازو ابو ہریرا دبن دبن بوت زیوڑے میں کر میں سلام السلام علیکم یا ابا بکر صدیق دبن ام دت سلام جواب دبن یدراو سودی ابو ہریرا فرماون یدراو ابو بکر ہتم نا ونی نت کیا سڑکی پیڑ کرن ہتم نا ونی نا کاری جا می دوائی خدایا یہ چم پرسن یدراو سودی یدراو دبن بوچس پریاڑ می دز نظر اور پکن فاروق اعظم دبر رضی اللہ تعالیٰ عنہ دپن امس تہ کر مے یوڑے سلام امی موجوب مے دب یہ دب خارج چھ کیا یہ دن کرن دپن ام دت سلام جواب یہ تہ دراو سدی ہائے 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 یہ دراو اے یہ تہ دراو ابو ہریرا فرماون فاروق اعظم تہ دراو سدی دبر بو دپن وای بچ ستاوم تہ کم کدی مدرسہ سنا سنا دپن وے پراڑن وے تہ مے دو ول وں چ تاج دار پاتھی کائنات سردار چھ پاتھی سوئنم ضرور ابو ہریرا پراڑن سڑکی پیڑ بھی تام بوس قسمت بیدار جلو گرگو رو جناب رسول یا کرام صلی اللہ علیہ وسلم گو جنو گر دبت تاج دار یا ماو ہمن کرم یوڑ سلام نبیان کرم اوڑ سلام اسے تاج دار دیوان کنسی موقع سلام کرنا یہ اس پہل کرنا پہل پہل مشکل چھو کوئی سلام کرنی باسا صبح چیدنیا تاج داروں سلام اس پہل کرنا یہ اس یوں نہیں کرنا ہائی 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 ابو ہریرا دبن دبن ہمن کرم یوڑے سلام مگر تاجدار کرم اوڑے سلام دبن میں کر وعلیکم نمکلو یو تاجدار دبن ہتا گبرو چکیو کرن آ گئی برکت بیا گئی بے برکتی ہتا گبرو
مدرسة مدرسة شغل مدرسة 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 دون تيم تاز باقي مگر مگون وين برداش دون باپ راڑ يتوي تل سون گس عائشة صدیق از دب ايتما کیا کھن باپا عائشة صدیق از دب ايتما کیا چن باپا عائشة صدیق از دب ايتما کیا دب استاج دار جی دبن سدیوری ابو حریرہ یا موزر حتى جوانو نکل گیا نکل گیا یا موت عائشة دار سوج حجرس نبر کن دستک دیسا اندر گئی آواز من دکل با کسا چو درواز اس میں دون ابو حریرہ چوس دون کاری چا دون بنایا اس فان بای سوز استاج دارن بچ ستمز دپن جیت من کیا دون کہن چون البتا چون دد گلا سچ نزبی داد گلاس راتی الوین تاج دارن دو پی سون چو سہل راتی نیت پانس کیا شنو پروائی ابو حرائی را فرماون یا ام نے داد گلاس روٹ حتا باوز دوان دوان تاج دارس میں دو میس لوگ یا میون زو میں دو میس لوگ یا میون پان یا زولی وین کیا تو شو یہ محاز انہی داد گلاس دپن میں دو تاج دار دے پیم ابو حرائی رائی شریف چہ چہ پانس نا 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 تاج دار نہیں ونو دبن تاج دار چم دبن دود گلاس تھو یہ تھی سوئی ہوت ما چھک بچو سوئی ہوت ما چھک بچو ہم کن ستت سٹوڈنٹ چوئن سائتی تیم تا مقبلائی ابو ہرائی را دبن میں دو پانو حتا دود گلاس چنیاس بوئی یہ چما بوئی کنی دیمو دیمان کن ستن یارن دبن یام سٹوڈنٹ آئی تاجدار فرماون دبن میں نو یار ابو حریرہ سو شیخ نے زٹی منیٹر گوک سے اد وین کیا شو کر دبن دینا او کلاین ستت یار چ ابو حریرہ ہے ستت سٹوڈنٹ دبن دینا او وین لاین یام لاین دز ابو حریرہ رات دد گلا سا لاگ بغرا او ای کے ابو حریرہ فرماون دبن بوگو اس بغرا ور بغرا بگو اس دیوان دیوان جل میں گوڑی نکیز دیوت بوت اس چینڈر پر تود میں دب داد گیل آسما مخلیو فکر سنا سر میں دب داد گیل آسما مخلیو دبن یام بو تود بوت اس ایک ایک چوز دیوان ایک ایک چوز دیوان فکر جمع ایتر وزم مکین دبن کن ستن دیو تم باوس یو ہوئی داد گیل آس دبن میں ترو داد گیل آس نظر کان کنیا نگم سا داد گلاس اس کن سات تھو جت دبن میں دب تاج دار راٹ اس دبن کن سات تھو ای چوا دبن آوا حتا ابو خرائی را حتا چو چو دبن میں چو میں دب میں تاج دار راٹ گلاس یلا میں چو دبن میں آئین گورا ابو خرائی را چاسی بچ جادئی پہم چو بیاگ داما چو بیا دبن میں چو دبن پاد دب نم بچا سی زیادہ پاما چو بیا دبن تری میں لڑ چو پاد دن میں کال ہی میں دب میں سوائن ناز روز گنجائش حتا ابو خرائی را نوائن واپس کروائن گروائن حوال دبن یا میں دد گلا ساتھ اسمز روٹ میں تورن فکر ای ینوی جنو سا زیاد کن ننوی جنو زیاد کا کمیا گئن کام اس کر برکت خدا ین سگو ین خدا سن مقصد ایس یم پور کرن
خدايا نكر كم سي بركت يليوم با مقصد تو تام چي قدر يو تامت خداي سن مقصد پور کر تو تام چي قدر يام چا مقصد تروت زوين زي بغوز با قدر چد داي وچلاي خدايا سن کا فکرا چد داكت داي لگلاي خدايا سن کا تي فکرا كي چوشکن خداي سن مقصد کرن برابر تويل نجوان عبادت کرد علام زحوی امام زحوی کرن روایت گوس یہ چوا امام زحوی انسان سن مقصد کیا وما خلقت الجن والانس الا لیعبدون عبادت ذات پاک حضرت جل شان شی عبادت کر جو تا گاؤں کر مقصد تو تا ان قدر بلف کر مقصد پور تو تا ان قدر مقصد ترون یہ کیا گو بے مقصد یہ گو بے قدر پروردگار بنائی نا اس با مقصد صلی اللہ علیکہ یا غم زادو جو سادا اللہ صلی اللہ امام زابی کرن نقل رحمت اللہ علیہ دبن قیامت گش برپا فرماون بن نماز یوساس کوس کوس اے کات کریو سا بن نماز یوسن پانن مقصد یاس پور کرن یوسن پانن مقصد یاس پور کرن یوس بے مقصد زندگی یاس گزارن نائس نماز راش کرن امام زابی رحمت اللہ علیہ یہ کرن نقل کتاب دبر قیامت یلی بے برپا گس یلی بے نماز گس کھڑا کوس کوس بے نماز گس کھڑا دبن امس آسن بے کس پر تر سطر لکھت کمیس کمیس بے نماز آسن بے کس تر سطر لکھت یوسف قانون مقصد پور کرن وولا اس نماز زائی کرن وولا اس نماز اسن پرن کے فرماون امام زابی ہتا یلا پگا کھڑا گس یوہی بے نماز نماز تراون وول ام ساسن دکس کوت رخ ترک دپن ترن رکن اسن ترک کات لکھت نمبر آکاس لکھت یہ چھ سو شک یوس خدای سند حق زائی کرن یوسا پروردگار سن حق زائی کرن حتا یا چھ حق زائی کرن وول یا اسی رب سن حق کیا کرن زائی دپن دویم سطر پاڑا اس لکھت یہ شکل چھ خدا سند غضبک مستحق امس پیٹا اس خدا سن غضب یہ چھ خدا سن غضبک مستحق یہ فرما اور امام زہبی دپن تریم سطر پیٹا اس لکھت حتا یا چو سبیا نماز یوسا خدا اس رحمت نش آز مایوس امس نا کاری خدا ای رحم امس نا کاری خدا ای رحم امنا چون پانون مقصد دنیا سمز پور کرمت امس پیٹا نا کاری رحم سون مقصد چون نماز عبادت اگر اس بے مقصد بنی خدا سند نظر تل تو گسو بے قدر کروا کوشش کروا کوشش انشاءاللہ مقصد جو تاین پور چھ مے جو توے اخ بلک مثال بے کول بے گاؤں جو تاین تو مقصد کرن پور تو تان چک دہ بز قدر کرا یا مقصد رو شدہن بہتر اندر بے قدر بس اچھن کا ویل و روز موجب کریو کوشش یہ رب سن مقصد کریو پور تو وشو خدای کریا کم سی برکت کرتن یت جماعت است برکت کرتن یت جماعت است برکت کرتن حاضرین انت برکت صلی اللہ علیہ